اهلا بكم. on va corriger l'exercice suivant un produit scalaire. Le plan P est rapporté à un repère orthonormé OIJ. On considère l'ensemble E des points M de coordonnées X et Y du plan tels que M scalaire BM égale 1, où A de coordonnées 2, 3 et B de coordonnées moins 1. Donnez une équation cartésienne de E. Donc on va calculer les coordonnées du vecteur A1. Coordonnées du vecteur A1. سهل نسق كل عرفه أو باش نعمل بتيت رابيد xm موينز x و a غريك m موينز غريك a m دو كوردوني x غريك دونك الكوردوني تاع a m هي x موان 2 غريك موان 3 ب تاو الكوردوني دي بي m تمام باهي الذكرى ديما باهي قال اكس ام موانز اكس بي غريك ام موانز غريك بي دونك نوبتيان كوردونين بي ام كوردونين اكس بلس ان موان موان توالي بلس ان غريك موانز ان دونك مانتونون اون فا كالكيلو برودوي سكالير ا ام سكالير بي ام نجمو نكري ونكري x كوردونين تاع m دون لو ريبير اورتونورمي او جي لا باز اي جي x موان 2 اي بلس y موان 3 جي سكالير باش نكتبها لوطا هذي راهي سكالير x بلس 1 اي بلس y موان 1 شي ستاك كي سامبل لكن كل حاجة عطاها حقها ونبدي ام سكالر بي ام ايجا ان اكويفو ا اي نورم دي او كاري ايجال ان نورم جي او كاري ايجال ان اي سكالر جي ايجال زيرو هذه رابيل كار لو ريبير او جي تا ريبير اورتونورمي دونك نلقو x-2 و x plus 1 plus y-3 fois y-1 est égal à 1 باه اول حاجة équivaut à ensemble هذه باش تعطينا après développement باش نلقو x و كاري خليكم الديفلوبمون ساهل x كاري موانز x بلس غريك كاري موان 4y ابري سامبليفيكاسيون نلقو 0 هذا الكيستيون نيميرو 1 دوني ايكواسيون كارتيزيان 2 دونك بوتيتا بروفي ك تي بي بروفي كي سي تان سيركل دونك بريسيزيرا لو سونتر اي لو ريان دونك نرجو ensemble le gina petit b ensemble e le gina x au carré moins x plus y carré moins 4y est égal à 0. On va démontrer que cet ensemble est un cercle. Donc, je n'aime nous, nous allons le calcul le maximum. X au carré, je n'ai que 9 fois 2 fois 1 demi de x. علاش كان هنا دي بي دون كاري ا او كاري موان 2 ا بي هنا كاني باش نزيد بي او كاري ونطرح موان بي او كاري هي ماهوش موجود وهنا هوني ظهرت دو هذيك علاش هذاك علاش قسمت ان دمي باش نلقاها ا موان بي او كاري بلس بي او كاري دونك هذه شدوها سا سي لو دو بي دان كاري دونك بلس y كاري هنا 2 موجود موان 2 فوا 2y ات ايكال ا 0 نمشو بشوية بشوية دونك اكويفو ا هنا ساي x كاري موان 2 ان دمي هي البي وهي x الا شناقص كي نعملو ان دمي وكاري تولي ان كار
اللي نزيدوه هنا طرحوه كأنما منا حد شيء. بلس إكغيك كاري موان دو متاعي دو بي دان كاري هاو لهنا، دونك دو ناخذوها بي وإكغيك هي أ بلس كاتر دو كاري كات ونحوها إتيكال توجور أ زيرو. ها باش نسامبلو في الكالكيل لو ماكسيموم بوسيبل، بالعكس توسعنا فيه بليتو. دونك إكس كاري هنا موان زان دومي أو كاري، هذي كل موان زان كار متاعي بلس غريك كاري غريك بليتو موان دو لتو أو كاري موان كات إتيكال أ زيرو. سامحوني هنا باش فسخها. دونك نرجعو هذي إكغيك بار سويت إيكويفو أ إكس موان زان دومي أو كاري، نجيب بحذاها إكغيك موان دو أو كاري موان زان كار. الكات هاذيك النجم نكتبها 16 على 4، لأنو 16 على 4 توحيد مقاماتهم طوطو تي كونديسيون. باه إيكويفو أ إكس موان زان دومي أو كاري بلوس إكغيك، واضحة إن هي ليكواسيون دان سيركل قريتوها في الكور، موان 17 سير 4 est égal à 0. Donc on a trouvé le résultat x moins 1 demi au carré plus y. Attention, les nerfs doubles comme tard est égal racine de 17 sur 2 ou aller chez racine de 17 sur 4. Racine de 17 c'est racine de 4 à 2 au carré, c'est le rayon au carré. Donc c'est le cercle, c'est redoublé comme on a déjà dit, c'est le cercle de centre I et de coordonnées has 1/2 ou 2 et de rayon avec carré au carré et de rayon racine de 17 sur 2. Quand je tenais plus 1/2 comme texte et de coordonnées moins 1/2. Donc on arrive à la question deuxièmement, elle est vérifie que le point appartient à C, c'est très simple. On dit donc comme le soit libéré direct dans une équation cartésienne de la tangente C au point O. Donc, l'argent n'est question. Aoul Haj, O de coordonnées 0, 0, 0. O de coordonnées 0, 0. Donc, on goule le O de coordonnées 0. Donc, l'équation qui est d'accord ou sous la forme x au carré, l'équation de E. X carré moins X plus Y carré moins 4Y est égal à 0. C'est simple à vérifier. X égale à 0. Y égale 0. On trouve 0. Simple à dire par parole maintenant. Donc, O, origine de repère, appartient à l'ensemble. Par suite, on a une tangente. سموها كيما تحب، سوا دي لا تانجونت على الانسومبل سي او بوان او. تعرفوا ان التانجونت على السيركل سي لي بيربونديكولار لشنو؟ على الريون. Donc M de coordonnées XY appartient à D, signifie quoi? L'origine du repère OM, allèche OM, khatr O appartient à l'ensemble scalaire OI, il y a un rayon d'un cercle. À quoi est égal? Ismikoun égal 0. Équivaut, c'est très simple, après calcul de OM et OI, il y a 1/2 de X plus 2Y est égal à 0. Donc, c'est l'équation d'une droite, les des tangentes assis au point O d'équation, notre bouffe 2, x plus 4y est égal à 0. Je vous remercie infiniment.